مکونڈی سے متصل ایرانی بارڈر پر راہ گزر کی بندش سے ہزاروں افراد بے روزگار ہو گئے ہیں، جس سے ان کی گھروں میں فاقہ کشی کا عالم ہے۔ گزشتہ ایک مہینے سے بارڈر بند ہے، جہاں نوکنڈی سمیت ضلع چاغی کے لوگ محنت مزدوری کر کے اپنا اور اپنے بچوں کا پیٹ پالتے تھے، لیکن بارڈر کی بندش سے نان شبینہ کے محتاج ہو کر رہ گئے ہیں۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے لوگوں کا کہنا تھا۔ اما نوکنڈی والا اے چما دو بارڈر سرا زندگی کنگا۔ یک سائیڈ ہمیں افغانستان بارڈر ہیں، دومی سائیڈ ایران بارڈر ہیں۔ لیکن چونکہ شمارا معلوم ہے کہ افغانستان بارڈر ہم اے ٹائما بند انت اور ایران بارڈر ہم اے ٹائما یک مہینہ پورا بھی آئی بند انت۔ اور عوام پہ دو ٹائمے رزق خاطر منتا، دو ٹائمے نان خاطر منتا۔ اور یہ بارڈر صرف نوکنڈی نہ بلکہ پورا رخشان ڈویژن ہے، پورا بلوچستان سرا ایشی اثر کپتگ۔ اور دو ٹائمے خاطر ہم پہ وتی نانا حیران، ذریعہ معاش ہم بارڈر سرا ہے۔ ادے تمام مردمانی دار و مدار روزگار ء گوں بارڈران منسلک انت، گوں بارڈران وابستہ انت۔ اور لہذا چند روچ انت کہ یہ بارڈر بند انت اور مردم پہ وتی نان ء خاطرا حیران انت کہ ما چون کنن۔ اور یہ شہر ء تا دگہ ذریعہ آمدن ہم نیست، نہ یہ شہر ء تا فیکٹری است، نہ یہ شہر ء تا زراعت است، زمینداری، اور نہ یہ شہر ء تا دگہ انچین کمپنی کہ ادا یہ شہر ء نوجوان اور غریب طبقہ روزگار کنن۔ دگہ ہچ چی نے، یہ صرف ذریعہ آمدن ہمیں بارڈر انت اور یہ بارڈر بند انت۔ تو لہذا اما شہ حکومت تا ہمیں اپیل کنن کہ جلد از جلد یہ بارڈر ء پچ کنگ ء خاطر کوشش کن اور تاکہ یہ مردم وتی دو وقت نان ء خاطر وتی یہ کاروبار انجام دیں۔ بارڈر بند انت، چہ بارڈران وجہ ما نوں پہ نانا حیران انت۔ دو ٹیمے نان ء خاطر اما پریشان انت۔ انچو کم باید کہ ہر دو بارڈران پاچ کن کہ تیل ء خاطر، سرحدی افغانستان ء تیل بہ، نوں ما پہ نانا حیران انت۔ زندگی حالت ء مئے بارڈر مئے ہر دو بند انت، افغانستان ء ہم بند انت اور ایران ء ہم بند انت۔ بقایا دیدہ نوں مچ بیکاری، بے روزگاری انت۔ دگہ ہچ کارے نہیں۔ ضرورت اس امر کی ہے کہ ضلع انتظامیہ ایرانی حکام سے رابطہ سازی تیز کر کے راہ گزر کی بحالی کے لیے اقدامات اٹھائیں۔ وش نیوز، نوکنڈی۔